خەلکێ me ê Bakurê Kurdistanê carna ê apoçî ê antî apoçî pi wilo rêklama wî camêrê hanê dikin Şêx Murşidê Şêx Maşûqê Xeznewî. Ev kî ye? Ev kurê Şêx Maşûq e. Şêx Maşûqê Xeznewî alimekî oldarekî Kurda ê neteweperwer ê liberal di 2004 de piştî serhildana Adarê 12 Adarê li Rojavayê Kurdistanê Şêx Maşûq derket pêş wekî Kurdperwer, wekî niştimanperwer, wekî oldarekî li dijî zilmê, zilma rejîma Beşar Esed diçû serdana malbatê feqîran, malbatê şehîdan, kesên di zindanên Beşar Esed de hatine kuştin, li ser medya PKK jî derdiket, dihat serdana Ewropa, derbasî kilîseya dibû, kesayetiyekî wilo xwedî karîzma, zimanekî xweş, exlaqekî bilind, insanekî durist, pir durist. Ev kes hat revandin. Şêx Maşûqê Xeznewî hat revandin. Piştî mehekî zêdeyî mehekî gewdê wî hat dîtin ku çi anîne serê wî dibin işkenceyê de, şêweyekî hovane dibin işkenceyê de hat kuştin. Şêx Maşûqê Xeznewî hat kuştin. Ev murşid lawê şehîdê gewre, şehîdê mafê Kurd, doza Kurd û ola Islamê jî ji ber ku ola Islamê jî diparast yanî Şêx Maşûqê Xeznewî. Ev malbata Xeznewî malbatekî kevnin li gorî agahiyê me yanî di yek ji wan ji damezrînerên xۆybûnê yan ji piştgirên xۆybûnê ji ber ku wê çaxê 1927 çawa tê zanîn ku ev Neqşebendî ne û Şêx Seîdê Pîran jî Neqşebendî ye û malbata Barzanî jî Neqşebendî ye, di aliyê terîqeta Sûfîzmê digihîjin hev û di aliyê hestên netewayî digihîjin hev. Pişt ji sal derbas dibin, dûrî siyasetê dikevin, dûrî siyasetê dikevin. Kî wilo carna bi meselê siyasetê mijûl dibû? Şêx Ebdilganîyê Xeznewî. Piştre ev Şêx Maşûq derdikeve pêş, tê revandin, tê terorkirin û tê şehîdkirin di 2006 de. Ev murşid layê vî şehîdê hane ye, vî şehîdê mezin e. Murşid ji 2006 heya 2009 wilo ne li pêş bû. 2011 piştî qeyrana Sûrî, serdana Sûrî derket pêş. Ser ekrana derdikeve, di nava opozisyonê derdikeve. Nêzîkî enekê sebû. Bêtir kontakta wî, danûstandinê wî ji apoçiya bêtir di nava yanî wê çaxê enekese jî nû bû, yanî ne apoçî bû. Mejî wî ne apoçî bû. Apoçî xwegîhandin wî. Wekî xwegîhandin her kesî xwegîhandin wî. Wî anîn di medya PKK de program çêdikir. Ev bi dehan xelekî wî programa heye, wezayê dida û behsa tiştên olî dikir, behsa tiştên netewî dikir, behsa tiştên siyasî dikir. Di wan programê xwe de ê li ser medya PKK êrişî enekesî jî dikir. Êrişên tund, êrişên pîs, êrişên kirêt, ne baş yanî nêzîkî tevgera siyasî a tedî apoçî û kesê rikberê apoçî ye.
ئەو خەوەکی کەسێکی سەر بۆ خۆ دەدا دیارکردن لێ هەموو ئێریشی نوێ لەسەر ئالیەکی بوو کو ئۆپۆزیسیۆنە و دمەدیا دەسەڵاتداریە دەتخەبتی مەدیا پەیەدێ کو ئەو دەسەڵاتدار بوو مەدیا پەکەکێ ئەو دەسەڵاتدار بوو ئەف شێخ مرشد دەزانی کو باوی وی ji aliyê Kîevê hatiye kuştin ji aliyê rejîma Beşar Esed hatiye kuştin dizanî ku çêkiliyên PYD û PKK bi Beşar Esedê hebû lêjêrê ne derdibû ne xem bû wan mijarê hanê neda pêş diçû li medya PKK de dişuxulî ne belaş dişuxulî ne xwebexş dişuxulî li Nêrwêj rûdinişt lê tevlî yani di nava medya PKK de beşê olî de programê olî dêm qey zêdetirî çend sal di nava vê medyahanê de kar kirî niha îdî rûdaw wî anîn û cih gelek cara wî ser wilo ser programa derdînin li dijî tundrew li dijî radîkalîzmê û xîtaba mu'tedil û lîberal û tişmiştê bîrên gêhanê qaşo îslama lîberal temsîla îslama lîberal dike û dixwaze îslam û rola îslamê tê xizmeta netewê gelê Kurd bi vî rengî han ev xîtabê han gelek kesê Kurd wilo wî tiştê han henî diecibînin kesên wilo besît serasera nizanin şil dû meseleyê me hinek rexne li ev şêx mirşid kir min dît ku mirîdî wî jî hene mirîdî wî jî wilo êrîşî mikirin wilo bi şêwekî pir hovane wilo serd û çima ana û di xizmeta dijmindê û xem nake û mere behsa şaştî neke û vî mentiqê hanê pînekirin pîneyên riziyayî hene ev birader şêx mirşid niha xwe di pêşkêşkirin wekî doktor di axaftina de doktor şêx mirşidê Xeznewî bi vî yani ez bixwe ez nizanim ev camêr bakalorya xwe ji kîjan peymangeh ya ji kîjan dibistanê stendiye mastera xwe li Kurd çêkiriye doktora xwe ji kîjan zankoyê stendiye û ew zankoya hanê gelo tê naskirin li Nêrwêj yan jî welatê li Ewropa yan jî ji alema îslamê yani rehmetiyê bavê wî doktora pêr hebû û eger ez neşaş bim doktora ji Siûdî ji Erebistana Siûdî stendibû û kesayetiyekî naskirî bû ew Mihemed Hebeş saziyekî ava kirbûn li Şamê ev mirşidê Xeznewî rola wî ya olî yani îmamê kîjan camiyeyê di nava kîjan tevgerê de tevgerekî olî de meselen cih digire tune enformasyon ji bilî ev tiştên ku derdikeve ser medya û ev vîdyoyê ser sosyal medya wekî din ana hûn bipirsin hoşeng osê kî hûn ê nas bikin heta kengî xwendiye çi xwendiye çi pirtûkî wî çi ne nivîsî wî çi ne dema li Sûrî bû dema apoçî bû çawa rexneyê rejîma Beşar Esed dikir ez ji ber ku nivîsê min di medya Ereb de heye di medya Kurda de heye helwesta me dema ez li Şamê li hemberî rejîma Sûrî bi belge bi meqale bi zimanê Kurdî bi zimanê Erebî heye piştî ez ji Sûrî reviyam dîsa helwesta me li hemberî rejîma Sûrî ez kî bûm ez çawa bûm ez çawa pêşketim heye ev birader biborin enformasyon wilo li cem kêm in yani bakurî jî nizanin ji bakurî jî ne merakı ne derdi ji xwe li şaşka wî dibînin cibî wî dinêrin dibin
آویا کا تل کربو يعني حتى نها ام حوجي ولداركي وكيتن ترخنا الأردوغان بك وترخنا ل أنا كسبك وآبوشي بي دين بونا بذي مرشد اشخو بري آبوشي أنا أو هر كي بيجا سربوخا مدمكي سربوخا نول خطاب خياي أنا هنا كسند بيجا اريد تجي رخنا آبوشي هذاك وترخني أنا كسي وبرزانيا ناك از رخني برزانيا ناكم جبركو برزاني نهاتن روجاوا داگر كر نكرنه برزاني نهاتن روجاوا داگر نكرنه آپوچی لروجاوا دا سلادارن اي اپوزيسيون آليگري برزاني نه جوان تي کشتن جوان تي گرتن بیروی وان تي شوتاندن تين سرگون کرن اف همو كسن اي دبن ظلم آپوچياده برزاني نه انا كسي ايكو بيرو بوچونا برزاني دا عجبينن پدك دا عجبينن از چوارا بسر حالي وان دزرا مرم رخناجي الوان بكم انا في شيخ مرشدي بحثا يكيتيا كردا دكو يكيتي ويكيتي وبريمة تطرفه دنافا ابوچيا دمايه دو وقتي مدفش ابوچيا بردا تهات تكت ناف مديا ابوچيا من مديا ابوچيا اشتر وجو سربس نبير وجو ابيدن رحشت از دور كتم دما PKK لروجاوای کردستان بو زندان بو دستهلاتداری بو دولار بو گرتن بو شوتاندن بو رواندنا زاروکا بو کشتنا انسانا بو جیتم بو نظام چته و بو ترور لهمبری گلی کرد لروجاوای کردستان مش ورهشت بری بکش وی قوناغا هاني مدفش PKK بردا ايوه وندنا وی قوناغا هاني ده جوزي وفايدكر مش ورهشت بريمه از نوكومه اريز بري ابوچي بو مدفش ابوچي بردا بس دو قوناغا هري بيس هري جماري هري ترور ونبون ابوچي و ريكلام و بروباغندا يا ابوچي اكر چينا بتشمر ايريشي انا كسيبك و ايريشي عبد الحكيم بشار بك و ايريشي ابراهيم برو بك و تور يكيتي كروچي يكيتي تو طرف اكيد مسألة ديتنا اوبجكتيف تو طرف بريمه وإيل ده جهدار بك يعني أزبم از أنا كسوف ده كسبم اليكي وك شيخ مرشد جهدار ناكم شبركو أبيا دناوا مديا PKK الشغلية معاشي خوش PKK استندي سبيني رو إيواري وإيك ني كيتيه تليه خوتي خنشعفي وي لسر منبرا داخفه إيكو ني يكيتيه أف يكيتيه بزوري يكيتيه بإقناع بمنطق شيخ مرشد تليه خود شعبي خلكي يكوني يكيتي اف يكيتيا كنت ديناموي ويبه وسازمانكاري ويبه ومجيه بش مرنا لازم دورهم بري ماس من الملا كيوتي دي خود شعبي شيخ مرشد يكيتيا بكور كرنا خلكي وتتليا خود شعبي خلكي يكيتيا كيتولو دخوازه بقف خارنو بالتهديد وبتشعف صور كرن اف ترور كستنش شيخ مرشد ربيجه لسر منبرا جامعه لسر منبرا شيخ معشوق خزنوي شهيد چه بت تروري بك چه بت قفال خلقي بخو كستنا رابع لهمبري يبسكن جيربيج بسكن بريمت بكدتش كينه يكيتيه نافا بيدي دب نافا انا كسي دب ولوجي مسألة فرادك تليا خوتي خن شعبي تناس دك كو بيدي وبكك نا خو كشتنه لسر يكيتيه بحوجنه جبوق افتيك چونا هاني لسر نافي هناك دنجي ورا نفساندن نلسر نافي وان تريبه شغل اخافتني بي قدار بكن ودبي اف اخافتن ورن شرمزار كرن اف نلا شيخ معشوقي خزنوي به اف لا يعني لا ابو بكر الصديق به اف لا عمر بن خطاب به اف لا علي بن ابي طالب به دبي ورن شرمزار كرن شغل لي بنرن شوا لسر منبر دا اخذ فرم عربي
أم عبدتنا أم ذليل أم بلنغاز أبقى براين مي مسلمان في تعديل مدكن يا ربي أجر في جاري أم بسرنك فإنك لا تعبد بعد اليوم هذا. دبيجي يا خدي يا ربي أم مظلوم أم فقير أم بلنغاز براي مي كردي مسلمان هقوصة تعديل مدكن ظلمي المدكن يا ربي أجر في جاري أم بسر نكفن فلن تعبد على الأرض أبدا. أجر في جاري بناوي كرداد آخذ وكيكو يعني دمال سر من برد آخذ أم كردن أم مظلومن أم عبدتن أم بلغازن أم فقيرن وهقوص مسلمانتين ظلمي المدكن أجر في جاري أم بسر نكفن أم لما عبادتي اشتردكن عبادتا لسر عرديدن آمين. أفترجماوي فلن تعبد في الأرض أبدا يعني شرط جرك عبادتا خودي كرد عرب مسلمان ترك حمو لسرية عرديج خودي جناهو بيذ قريداي سركفتنا كرداي شخور لذي قريدانا هاني شرط وشروط الخودي ديك شيخ مرشدي خزنوي بذي فيديو هاني بلقى بوی شێوازێ هانێ بۆ خودێرە دائاخذ بانگ ئانا مەرە بانگش خودێ دەکێ مەرە ئیمدادێ مەرە پشتگیریێ نوسرەتێ پشتەوانیش خودێ دخوازە لێ تو تلیا بحەژینە و تبێژە ئەگەر کورد بسەر نەکەون کەسێک نەما عیبادەتێ شتەر دەکە لەسەر ڕوویێ عەردێ کورد و عەرەب و هەموو کەس فلن تعبد على الأرض بذي شێوازێ هانێ bi zimanê Erebî diaxive tu carî kesek nema îbadeta te li ser erdên naamîne. Mi rexne lêkir li ser vê axive û çê nabe. Çê nabe tu bi vî mintiqê hanê tu bi Xwedê re diaxive. Niha kesên desthilatdar li ser Sûriyê îslamîst in. Pir rehetiyek ji wan dikare bêje min herin ji xwe oğuldarê Kurda heq xwase yani di nava kufrê de ne. Ev oğuldarê wan ka layîkê wan lîberal û demokratê wan ka şewan in. Ti xelkê li hemberî Kurda sor dike bi zanebûn bi cehalet bi nezanî. Ev birader piştî rexnel wî hat kirin xwest pîne bike. Çi got? Fermo lê guhdar bikin bêçît bêj. فإنك لن تعبد بعد اليوم مخابن يعني خلق ما يعني هاي واجباقة جلوكا نينا شبرقو قالك كسهنا السرفي قوتنا قود هوية خد باخدها جامعة شهيد شيخ معشوق الغزنوي يعني هول ددن قو تشويش السروي خد ببكن وكأنه مرشد يعني إنسانك نتيج هشتيا وإنسانك جديني خدر دكبي وإنسانك كفر دكي يعني مع الأسف يعني حتى هنك سنقوا على أساس يعني زاننا يعني تلفونات ممكن بيبقى في ذكاء اصطناعي هناك كون ذكاء اصطناعي بس مشكلة ون جوه خنادنا جوتنا والمراجعة كان والنافقرن نصي حديثة بخنبرة هزنا كفري ما هذا سانكي شيخم سانكي خد بيد خوينم أسر من برا بيخنبرم عليه الصلاة والسلام وقت يقعد بجيام يا ربي بيجري يقول أمسر بنكفن فإنك لن تعبد بعد اليوم تشتكي بقبحة منكريا وما تشتكي كفر نقوتيا مشكلة بورا يقول ناخوين مشكلة بورا يقول هاي وجنينا مشكلة بورا يقول مراجعة لكن نصي حديثة صحيحة قوتنا بيخنبر عليه الصلاة والسلام دشر بدريديا حديثة صحيحة قو إمام مسلم رواية كريا بيخنبر عليه الصلاة والسلام دشر بدري پینەیە شێخ مرشدê Xeznewî yani ji şaştiya wî riziyayîtir e. Pîneyekî riziyayî ji bo kirasê şaştiya xwe a riziyayî pîne bike bihaneyekî bîringî da. Çi got? Got ev hedîsa pêxember e. Di şerê Bedrê de gotiye dema li xwe nerî û li Qureyş nerî
لإلهم بري خونري ديدكو ضعيفن ودجمن خورت بري خدا خودي گو خدایو تا يعني يعني اگر ام تنببن اف مسلماني لدردورا من قرب بن تنببن كس نما عبادت اشتر ديك السروية عرضي اف حادثة يا هاني حادثة يا في حديثة اي بيخنبر ابو اوی دیگه به بهانه بجنا خافتنا من ما پیغمبر ولو گودیه میجی برسواویدا اجور جیرد بجم برادر ما هیجا مبرسواویدا مگو بریم او پیغمبر ت لا شيخ معشوق خزنویه او بري 1400 سالي بو تن هذا 1024 دي او ددم شرع اول إيه مسلمان ومشركين وكفار قاورا شرع بدر ايكو ديروكا اسلامي خونديد زانه شرع بدر كنگي و چوابو چلو نها وكسين كو ظلمي لكردادكن يعني نه كرد اهل بدر صحابية بيخنبرن باشه و نه ايكو ظلمي لكردادكن ترك وفرس وعرب نه مشركين نه قاورن نه كافرن نه جاهليتا بري دو ايكو شري بيخنبر ذكرن نه قريشن وي چغاني يعني فاذ حديثة هاني يعني ندجه دي عادد و براي هجا شيخ مرشد خزنوي تاد هندري لسر منبري تنقوت اف حديثة بيخنبر تنيفكر كرمانجي نيفكر عربي وتمجارة كرد بيف قريدا يا ربي اگر بيجاري ام بسر نكبن وكي كرد ام قلي كردن ام مظلومن حقوا صبراي ما بسلمان ظلمي المذكر اگر ام بسر نكبن فلن تعبد في الارض ابدا تجو بشك يجي اخافتنا بيخنبر تاني وتبكراني اللي بشدن تب كردي قوت قريداي مجارا كرد تجو باخافتنا بيخنبر جي ليست او جي سوجكي دنا وتنقود اف اخافتنا بيخنبر او جي سوجكي دنا وگرک بیجه اف اخافتنا پیغمبر دو خطبه ده نپشتی رخنل تورن کرن تنو قاتل قوم قربت بیجه اف اخافتنا پیغمبره تناز کرد مسئله چوا يعني اوی برادری هانه چو حدیثا پیغمبر لسر منبره يعني براسي اجر نفالا ما از اخافتني فكر از 1700 ونوت ونح شاشتي وكيماني ببينم از جرنا نفالا ما شو حديثا بيخنبر لسر منبري قوتو تحلاقيا روشا وكردا كنا هاتي دهن بو حديثا بيخنبر آوي شاقي تنا تشراب شرط وشروط الخدي بك وتبيج يعني حمو كس نتني كرد اگر كرد بسر نكبن حمو كس نما عبادتش در لكن فلن تعبد في الارض ابدا نابريمه سرکفتن و تیکچوینا کرده علاقه عبادت خودی چنهی صحابی هفدو کشتن هفدو هیران و خلق دیسا عبادت خودی لکن قرآن جیدو خوینن و دست پیرن خودی حق واسسال يعني ولو خودی نک سوجداری ظلمال سرسری کرده خاطی کرن وکی هنک کسا چینا بتولو با آخبه لجه و مقامکی اسلامی ده هندري جامعه كده كناوي في جامعه هاني ناوي رحمتيه باضي تي شيخ شهيدا شيخ معشوق خزنوي تشبراي خفيم كر شيخ مرشد اولدار ما ولا باريز ما يبا كوري كردستان دبي مسألة هاني باش تيك بيجن ها هنا كس ولو ريكلام وبروباغندا اوی شیخ مرشد هانه جی دیگن وکی سرکرده وکی برده وکی کسایتی کی خودی کاریزما نه باوی وی وسابو رحمتی باوی وی وسابو یکی متوازی ولو متواضع
از چوا بيجم خودي كاريزما زمان خوش زمان شيرين تي دقيجة ناف هف ناخه حساب دك كروش يجرجا يك الهمبري وي دركذا وبيجت الشاشة أو مرشد نا أو مرشد خلقي دك جاهل دركت بهانه قلت أو نخندي أب حديث أبي خمبر أنا آمنه ويعني كسي يكون رخنال دك نسوجي منه ون قادارن وهاي وش مسألتنا نمج مقود بريم ورفي دري از براكتي بچوك أذي از نقول شاشكو جبامتنا بس از تبدن فهم كرن تتشوى الرابع جاري كيدن ترابع بهانات حجة بك برا حجيته وبهانيته وبينيته نرزيايبن بشكي ولول لحظاتي